Elhamdulillah ve salatu ve selamu ala seyyidina Resulillah ve ala alihi ve sahbihi ve men walah. Xêrtirîn silav û bereket ser pêxemberê me aleyhi salatu ve selam ser timamê pêxembera bin xwişk û birayê ezîz. Xwedî Teala Ezze ve Cel dersa me îro ji Xweda Ezze ve Cel hêviya feyde em jê bînin û mesaj bigihê gelek însana. Xwedî Teala dibêje Qur'ana Kerîm de والذين إذا خاطبهم الجاهلون قالوا سلاما. ئەو ئینسانێ گو جاهل بوارت ئاخڤن یان مخاتەبەتی وان دبن یان ئینسانە نەزان دکەڤنە قارشێ واندا مقابلێ واندا مجادلێ دکن و شەرێ وان دکن خودی تعالی بێژی چی قالوا سلاما یا باش مرۆڤ بریا خۆ دەبمەشی و بجاهلا را مرۆڤ نەدێ و نەستێنێ یا باش ئەوە ئینسان کاربێ خوا مرۆڤێ جاهل را مرۆڤ نەئاخڤێ مرۆڤ وارە نەدێ نەستێنێ خێرترە بلە دوی حاڵی خۆ دەبمێنێ ئینسان گەلی برای عەزیز گەلی خوشکێ منی دەلال قیمەت زێدە ندن ئینسانی جاهل ئینسانا هەنەکانە نەهێژانە ون پر واناکێ مەزن بکە ون ئینسان ژێ نەهێژانە و ژبووی خاترێ خوا خاترێ وان ون دلێ خوا ون ڕەش بکە ون کەزە باخۆ بێشینن ئینسان ژێ هەنە قیمەتێ واناکێ قیمەت ندنە واناکێ بلە دوێ حاڵێ خۆ دەبن زاتن ئینسان گو قیمەتی خۆ زانبێ قیمەتی غەیری خۆشی زانبێ لاکن گەلی مسلمانە گەلی برێ من گەلی خوشکێ من ئینسان vê cîhana vê دنیا vê دنیاها دهنا نهێژایە پر ون بەروان بکەون یان ون زێدە قەدر بدنەوان ون بوارە بئاخبن قیمەت بدنەوان بێتر لەوە مەزن بن بێتر وا هارد بن بلە دوێ عیارە خۆ دەبن دوێ قیاسا خۆ دەبن زێدەی قیمەتی وا قیمەت نەدەوە. ئینسانێکی جاهل بێژی تجاری وێ قیمەتی پر نەدنەوان ژبووی ئەف ئینسانی ها سبل وهار نابن. خودی تعالی عز وجل ئەف ئاەتەها تێگۆ دایە پێخەمبەرێ مە عليه الصلاة والسلام ئەمژی پێ معنینە ئەمژی پێ معنینە vê ئاەتەها ئەم بجی بینن. یعنی دەرمانێ جەهلا مرۆڤ وارە نەدێ نستینێ ئەگەر تو بجەهلا ڕە بدێ بستێنێ تژی بێ وەکوان ئەگەر دنیا ڤەگەرابانە چەندێ ساڵە مرۆڤ ئەو حالێ گو مرۆڤ کەتی دە مرۆڤ ڕاست بکێ باشە. خۆزی دنیا ڤەگەر ئەم ڤەناگەرێ دنیا. ڤەگەرابانە چیەکی جاهل تا حالی وی دەشتبانە ئەو قیمەت نەدابانێدا خێرتر پۆژێرە. لكن نما فەیدەت کێش ئیرۆ پێدا بلە ئینسانێ نەزان ئینسانێ جاهل قیمەت زێدەی قیمەت هێوا نەدنەوە. قسەتێکی زێ بێژم داون خوشک فام بکەن. ئەف قسەتەها ئەف چیرۆکە هەن چیرۆکە یعنی يعني رمزية. وكا كتابة كليلة ودمنا يعني چیرۆکە نە چیرۆکە ڕاستە ئەمە معناوی ڕاستە. دەبێژن زەمانێکی دا حاشا کەرەک هەبوو. ئەف کەرێهان گۆ ناو گیادا ڕونشتی بوو و تاوا ڕۆژی ژیلوی گیای هەدا. گۆ حاشا ڕێڤیشی دەرباس بوو. گۆ کەرێت گۆتە ڕێڤی گۆ ئەف گیای زەر چخا خۆشە. گۆ ڕێڤی گوتی گۆ کەر و گوماتکۆری گیا نەزەرە. گۆ گیا کەسکە گیا شینە. خودی تعالی عز وجل گیا ئەف ڕەنگی هەدای کەرێ گۆنا نەخێر ئەف گیای هازەرە. تونە تونە ڕەش ڕەش سپی سپی. یەکش کەرێ یەک ژرێڤی شەر کردن گۆ مێ جەم پادشاه پادشاهی دارستانی و بخۆزانن شێرە. هاتنە دگەل شێری گوتنە شێری گۆ یا مزنێ vê دارستانی حال و مەسەلەیە. ڕابوو شەر کردن جەم شێر شێر گۆ شێر نەکەن. شێر گۆ شێر گۆ شێر نەکەن هەرێکی یاخۆ بێژێ. ڕێوی گۆ ئەز بەنی ئەزناتە هەیە شێر گۆ بپەیڤە. گۆ ڕێوی گۆ شێرێ مت بخۆزانێ گیا کەسکا و حیوان گیزان حک حیکو ئەف گیای کەسکا گۆ ئەف کەری هان بێژێ نەخێر گیا زەرە. ڕابوو حاشە کەر ڕابوو سەر تریاخوا وخۆ لە عەردێ خست گۆ تو بووی تە گوتیە گیا کەسکا. و ئەز ئینسانێکی ژیرم و ئینسانێکی زانەما و ئەز بشێرت مەشێم و چوومە دیوانە شێر و بگورارت مەشێم و پلنگارت مەشێم. دژمرت بێژێ تە نەزانی گۆ کەرێ گوت ئەف گیا زەرە عەرد بگی عازمان گیا زەرە. ڕابوو گۆ شەر کردن شێر گۆ بسەکنن ئەگەر و نەسەکنن ئەزێ و هەردوو کاش تێخمە حەبسێ. Got şêr serê xwe daxist. Got bi Xwedê dilê xwe de got kero bi Xwedê ez zanim giya keska lê bila wek te bê. Got gelî eskera gelî pilinga got xêra mezinê me got vî rêvî têxin hepsê de. Rêvî got ez menî ma min çi kiriyê tu bi xwe zanî giya keska tu biya vî kerê hat kê. Elmuhum got şêr rêvî avête heps û zindana. Heta heyvekê got jê dernex. Heta meheke sax. Got kerê me jî got bahwer kir ino jî rozaneya got min ji te re negot giya zera ne keska. Got piştî meh qediya got şêr anos kir ferman dan got vî rêvî reben û ew kurdî em bêjin bavê hepûn û bavê hepûn ji heps û zindana derxin. Got bavê hepûn rêvî yanî ji heps û zindana derxistin. Got şêr gotiyê got wa bavê hepûn got xêr e qurban. Got halê te çi ya? Got şêrê ma halê min çi yê? We zulm min kir û bê sûc û xeta te biya kerê kir û te got giya zera wî got giya zera te jî bawer kir. Ana tu bi eqlê xwe tu şêr î, tu mizinê vê daristanê. Got şêr got wa rêvî got xêr e ez benî. Got kuro bê eqil got ez zanim giya keska. Û ez zanim wek te ya ne wek rêvî ya ne wek kerê ya. Ê rêvî rabû got heyran wextê dizanê giya keska ji ber çê te ez xistime hepsê de. Got şêr got çê? Got ya rêvî ya bavê hepûn min dixistî hepsê de ne ji bo yê got giya zera. Got min dixistî hepsê de û zindanê de ji bo yê tu xwe xisti weke vî kerê hate pê re mucadele kir. Ku ismê aqil serê te de heban tu xwe xist hevalê kerî. Vêce ev mesaj ez ji we re dibêjim. Hin ji însan hene nehêjane hûn dilê xwe bare bêşênin û serê xwe bare bêşênin. Bispêrine Xwedê Teala Ezze we Cel ev mena Xwedê Teala bijê Wellezîne îzâ xatabahumul cahilûne qalû selama. Însanê cahil di heqê wan de wecihê wan de rabû wan re şer kir û mucadele kir ev beden bi wan re ne bidin ne bistînin. Ya baş di halê wan de bihêlin di wî halê xwe de çiqa tu halê wan de tu bihêlê xêrtir e. Ema ku tu munaqeşa wan kî tu mucadela wan kî bêtir qîmetê wan çê dibin alem bêjî her du jî wek hevdu ne. Xwedê Teala Ezze we Cel me û we tevda ji van cehela biparêzê û di heyata me de me ji wan dûr bike û me hêviya ev mesaja ha nake bigihê gelek însana Xwedê Teala me efû ke înşeallah heta xeleka dî û ibreteke dî û bên di xêr û xweşî de. Weselamu aleykum werehmetullah.